وصد اگا مشما بلوچی اما فیمیل سنگر یا کم کا زالبول گشندہ کے استا بیچارے گوستا باز جوانی باز وشنگ گشندہ بیتگا وان یک مزنے لیسٹے مزنے لڑائی بیتا وہ انگ وادا ہم بیچارے انو منلا چیز طرح دست نکپی اسی سو چی پر چکر شکن ہر چیز یا ترقی کو تھا بلے ما گشندہی پیڑا یا گشندہی بھی یا تامور ساچی بھی کہ فیمیل ما چو کمو کمزور گندک کائیں اصل ربی صاحب ایشن کے آ زمانہ کے میں فیمیلا نہیں بوتا اولی بنیاد کستے میں نے یہ منی ہوتی کستے المیتوں کا آنی بوتا آیا اکثر ربا بھی گنا جاتا فیمیلا میں زال بولا ہاں زال بولے تو کا کوئٹہ ایریا بوتا کوئٹہ ریڈو جت کے آؤ دا اکثر کستے آنی بوتا سوالی گون ریلا تچانے اور سوالی گون چیز آئی وشیں وشیں چیز پتہ جاتا نازنگ بھی شارن شارن جاتا بلوچی انگیتوں کا آئی اچھے پد گورا پتا شریپا بوتا آمنا توتی بوتا اور پتا اشا چھے بعد زلے کا کوئل ات کا اور زلے کا کوئل اچھے بعد پتا کستے تئی کہیں دیکھے چیزیں نام بوتے ہیں کراچی تو کا مچو چین خاص نام ذہنہ نیا گا پتا پنسینی تو کا کستے گلجان بوتا مائکان بوتا وہ کنیزا بوتا مثلا اے پنسینیا بوتا شریپا سوتی بوتا شمشو کیرانی بوتا شرے آواز بوتا یعنی جوانے تاجی بوتا گوادر تو کا وہ تئی کہتے ہیں مہرنگ بوتا یعنی شنی شاروکی آواز بوتا جوانے بلوچی انگے تو کا آواز بوتا آنچے پد مرچی کہتے ہیں بلوچ کلچر تو کا پتا آڈو لیں بلوچی انگے آواز تھنگ میں دھیما کراچی تو کا میں مکرانے تو کا چیز دا تو موجود ہاں لیکن میل میں تو کا موجود ہاں لیکن نہیں آیا دے ماں وش گوشا ہوں بلے نہیں آیا سوتا ان تو کا گوشا جانی ان زالبو نے تو کا گوشا ہوں اسے تو یک مدت یا گوشندہی پیڑا گندگ نبوت تھے اسی وجہ چھیا کہ میں نے یہ بلے پانزہ بیس سال ہے اپا کہ تو مارکیٹا گون نہیں تھے بلکل رمی صاحب چوبت کے میں نے ادا کسی کیچے توفان بودے میں سہلاب بود توفان بود مزنے ادا یہ سجے مری خوشکلا تو سجے ایریا بورتا داشت تو بلکہ سارے ایرانا چکا گوڑا سن نو دشتا کستے ماں ہمیں یک ہمیں شہر جتا گا کیش طوفان ہے بیا حیالانی مرگ وش بالے ابرا تھی ایشا منا سن اتر یاد کسانے چونڈے گو وشتواری تو گوشت کنے گوڑا پر سوالا دیو برے ماں ایش سر چوشا کے بیا حیالانی مرگ وش بالے بازل تئی نکشو چم تئی لالے کسائی گار بھی تا دو سد سالے کسائی گار بھی تا دو سد سالے کل بارے بندہ جمراں بستا شم گرو کنتو گرنز بردستا دے پکول واہا کی نگو کستا عالمی ملک افسر رستا آپی پیدا کی چاہما دستا چا بولے دا او زاموران گوستا دیم پا جو سکا یعنی مزنی شہر چونکہ بچوں نے چونکہ سارے تو سارے منا بعض یاد ہے لیکن اسی کے بعض ٹیم روسا ہے بالکل سر مزہ تھوٹنگ کہتی ہے مگا پن تہا پتہ مطرہ یہ ساؤتھ نے مگا بو تو گوش گئے تھے کہ یہ بیس سال تہا کہ تو گون ہے تھے گوڑے میں توپان واقعی جی اسے سر اسے بعد گوڑا ماں سانوادشت تا ہمیں طوفان آت ماں میں شیر گوشت پدا گوڑا ماں دو ہزارہ میں شوتا دبئی آ خلیج میں شوتا تو منی بس تمنا و خیال ہے کہ ماں مدا دکان بے کشا اور ماں شوتا مجھے ذہن بنائے دو ہزارہ گوڑا منی ذہن بنے گوڑا پدا مدا شارجہ زیدہ یا دکان یاستا زیدہ اور ماں چاہ چاہے گا گوڑا ماں میں دکان چاہیے چھے بہاز ہو دکان ملے میوزک سینٹری ہے میوزک سینٹری ہے ماں چو عشق کتر ماں بادا ناز ریکارڈنگ نامی سرا ماں کستے ہیں ہمیں اس ضرورت کا گوڑا دوہزار دعا ماں شی افتتاہ کو ڈیکوریشن کو افتتاہ کو گوڑا دوہزار دعا ماں شروع کو کار
اما تکے 20 سال اما تمدا دکانداری کو تک 20 سال کے دکانداری کو تک گڑا پتہ منی اے چیزا تو کم گڑا ٹائم انڈرسٹ کل بھی او دنس تا کہ ٹائم بے بڑا مسئلہ یا اشت بجا من دکان پچ کو تا پتہ کس تے او دے ہوتی رول ان دعا دو جا بانگ تو بند کو تا نماز ونتا نان ورتا گھنٹے وقت کا پلات کا تا شپے 11 12 مچو جند بوت کے پنکاری نمگا یعنی توجہ نہ بوتا ریسل نہ بوتا اچ نہ بوتا تو 20 سال منی او دا زائب او کاروبار تو بوتا لاپش ہوا سا باقی کس نے گشندے یہ پڑا ما دور بوتا کو اے وجہ چ کس نے پتہ 20 سال بعد گڑا مات کا دا من سنگتا سکندا تا کہ بھئی تو چھ علم مدے بالکل ممتاز یوسف باجند کے سنگتیا ڈاکٹر فضل خالق صاحب ابراہیم عابد صاحب او میں چیزی دبی سنگتا بارنے سنگتا مسکت چیزی سنگتا او میں مثلا کراچی باج سنگتا گشندے تی شوق ہے تی لاپ ہے سر یہ منی شوق ہے منی موت شوق تی لاپ نہ کو تا اس بار چونکہ تی معاشی حالت نی بوک ضروری ہے بالکل لیکن ماں کوشش کو تھا کہ چمنی ممکن ہے چمنی آواز اچھے بلوچی زبان کلچر والا ایک فائدہ رسی ماں کوشش کی کہ مطلب ماں شعر بوشی کے بلوچ زبان آ رہا بلوچ کلچر آ رہا میں سنگت آنا میں گوشت دار رکنا اور میں تجن کے استعمال مخلوق آ رہا یک چینی بیوی کے استعمال بعض چیزیں کے استعمال مثلا کوشش کرنا گاؤں کہ ماں بلوچی انگے تو کا زیادہ بجی منا وہ منی غزل ہم کہاں طرح ادا اردو ہے اکثر اس نے بالکل بو مانے زیادہ بلوچی انگے تو کا منی جی ہاں سر انچے وہاں دو انچے حالات اس رات کہ تو پاشو من پرچیا بلوچی زبان یا گشندے فنکار جوڑ بتا افسوس وارتے باب تا تو اینا یہ نہ تو فخر محسوس کرتا کہ شکر اللہ کہ من بلوچی زبان یا گشندے یا فنکار جوڑ بتا سر ماں زبان بلوچی فنکار بن گئے ماں کستے اس سے فخر مخصوص گئی اور ماں کستے فخر مخصوص ہوتا کہ اس کا ستار ڈولے ہستی میں کلچر ہے تو کا بوتھ گا اور میں کستے چاگر دے تو کا موجود بوتھ گا اور شفیع ڈولے ہستی مطلب بعض سنگت بعض ہستی بوتھ گا عبدالعزیز بوتا جھاڑو بوتا دگے بوتھ گا سبزلے ڈولے ہستی یا کستے مسئلہ میں بعض چیزیں مراد بخش بوتا ادا درسی ادا کستے عامر بخش جو سکی بوتا یا مزار ابراہیم صاحب ڈولے مردوں کمالان ڈولے ہستی بلائیں بلائیں ہستی بوتا بادشام بوتا یعنی قادر بخش بوتا قادق بوتا انو موجودہ چینے تو کا کستے عظیم ہیں ملا صالح ہیں موجودہ جنگا دیکھے جو کہ سنگتا مطلب شی کہ کلچر بلوچی زبان طرح یلد دیے گی نہیں آئیے تو کا گونڈے جم کے ہم طرح برداشت لوٹی بلا ہی جم کے ہم طرح برداشت لوٹی اے درمیانہ اے درگتھا اے کستے دورے تو کا اے جو کاروان کے گزگائیں اسے تو کا کمی ہم کے شدھ کی ہم کے سیری ہم کے آبادی ہم کے اسے درسم بے مرگوں دوم اسی کے چاہے آئیے تو کا من بھی چاہے تو کا آئیے تو کا حارب بھی آئیے تو کا زید بھی شاہ جان بھی خیر جان بھی مطلب کو جہاں بھی سنگت ہے آئیے تو کا کستے تھے مسئلہ میں کجا بھی بلوچی سنگت ہے کستے گوشگاہ نصیر ہیں یا دھومی سمی ہر سنگتی کہ میں یہ نامہ نہ کروں لیکن گوشگاہ میں یعنی نامہ بھی گرا گاؤں بالکل آ کجا بھی نشتا آ وہ کوشش بھی کرنا کہ بلوچی زبان آ رہا یک فائدہ چین بھی قوم آ رہا آؤ کے باندھ آتا رہا مرچ گینا اور آؤ کے باندھ آتا رہا میں کستے چنا رکھے زبان سر چنی سوال سکواز بہ گئے تو مرچ گئے وہ باندھیں گپا کریں تھا یہ اللہ مگ وسطے گا تو بیچارے کے استاد شفیع بھی تھا استاد ستار بھی تھا یا کہ مسنے مسنے کو شندہ بھی تھا فیض محمد بلوچ بھی تھا فیض محمد بلوچ بھی تھا بازے رحیم شہباز بھی تھا مرید بولے دے بھی تھا بازے بازے انو کے وعدہ کہ چیزیں گشندہ استا کے وتی جوہدا کنا گیا تھا یہ اللہ ایشا موسیقی یا کہ بلوچی زبان دیما بڑھتا یا کہ نا گوستا شتر کار بیتا سر ماں ہمیشہ گوشن کے آ خدمت کے آہاں کو تا ماں وہ تھی خدمت کرنے گا لیکن ماں ہنی چار کے بھی نہ باؤں ماں ہنی نیم چار کے ہم نہ باؤں آ خدمت کے آہاں کو تا آ خدمت آ مخلصی وہ شدا وہ ہاں باز اگواز ایتا مرید بلیدی صاحب فیض محمد رحیم بخش نازا استاد ستارا استاد شفیع بعض نے جاڑکا کس نے کباب بچارا پتکا کس نے کباب پتکا چنکو تھا کس سے گزارا ہوں کو تھا لیکن اسے درسی چیزیں شدھ کیا چھ علاوہ بھی
اتکو غلام بوتا بس سنگتے بازیں کستے تو چنا بیچار قاسم امین بوتا دیگه سنگت بوتا شیر محمد بلوچ بوتا یعنی کوانے ننی دوستی ننی کستے خدمت میں کرگا ہنو ما یکرند سوشل میڈیا ما یک زالبول یا یک سوال ایر کو تھگا مشی کے ما وتی گشندے ما وتی شاعر ہیں جوستے کنا کو لوٹا کہ میں کر موضوع بس عشق و عاشقی زالبول ہیں محبت ہیں میں بلوچی تا ہزار موضوع ہستا بلے ای موضوع مرچنگ گوشا بس عشق و عاشقی و عشق و عاشقی امی رواج ایک ہفتہ مارکیٹ تا ای تیلا ایک شرین چیز ہے ہنا بعد ایک من گوشا کہ دگے موضوع ہم بعد گوشا بھی میں نزار رمیسا بعد ہمیشہ تنا تئی کلچر گو عشق و عاشقی جن کا نہیں نا بالکل نہیں تو تمام موضوع بزرگوں علماء بزرگوں تو وتی کستے ڈے حبی بنا سی تو تی چاگردا بھی بزور تو تی دریا ہم بزور تو تی کوہ ہم بزور تو تی تئی سارا جنجال بوگا تو تی جنجالا بھی بیان کا بالکل تی بلوچ قوم میں جنجال کے سارا گزگائیں تو جنجالا بھی بیان کا ہوتیا کہ منی سارا یہ گزگائیں شہر ما فنکار ما فنکاری چنوتی زبان بگوشی زبان بگوشی انو مسئلہ بعض انچ چیز استن تو یار تو گشگائے مثلا ابراہیم عابد صاحب ہیں آ مکران نال بھی گوشت گائیں بالکل تے پرائے پٹو کاچرا او مکران او مکران قربان کنے پتو سرا او مکران او مکران جی جی او پلے پسنی کی لوٹی مدامی دل منی وشے تے گورو کرن او مکران او مکران چیو سی تے پدا منصور مگے باہریں دلے ہنکے نہ مولا فاضلے ساڑا تا دور سے شاعرا او مکران او مکران نو مطلب باز انچ چیز ہستا کہ آئیے تو گوشت کرے کہ تو شا سہاڑا نا بالکل آؤ نو تو یک کی چیز سارا کپے تھا نا اس کو آج کیا ہے من کے من کے لا شار چیز ہی نہیں تو بولے گپا من نے کہ گیشتر روزانہ گیشتر زور ہمیں نیم کا دے میں ہر شہر ایک ہے ہر سوت ایک ہے جو ہم اس کو عاشقی ہو جن کو بچہ کو پیار محبت دو کا ہمیں چیز زیادہ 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 بھائی ہمیشہ ایشا خیال بکنا خیال بکنا لفظانہ خیال بکنا او ایک میں چیزاں بھائی دے بیچارہ کہ من اتوار کے تو وحد کا ٹائم کا تو میں یہ برنامہ یا میں پروگرام تھا میں نازانت کرے چیزے سوال استا کہ مطلب جس کو تو شرم اڑے جواب دیتا مہربانی رحم صاحب گڈ سر بلوچ قوم اچھے کولو دے گلوٹے بلوچ قوم سر رحم صاحب منی کولو ہمیشہ کہ بلوچ قوم بازے ہڑو جنجال کو گزگائیں بازیں تخلیف پوش شداگوں کو زگائیں بعض تخلیفی بعض مصیبتوں کو زگائیں لیکن شن کے منی یا کولو یا ہمیشہ کہ وتم وتی ہے خیالہ کستے بکنے دستے وتی راستہ مبر کہ یک دستی تھی کارانے یک دستی تھی کارانے بالکل دستے وتی راستہ مبر کہ یک دستی تھی کارانے بلوچ چاہے در تپچے شوان گے بس گرے یا کستے دہکانے یا کستے دریائے کستے بوجھی یا سوارے یا کجاں کستے کوئے جنا کستے مسئلہ کچری کا درسی نہ کستے بے برگ ہوں کہ بلوچ کستے تئی برات ہیں تئی عزیز ہیں تئی واجائیں تئی کماشیں تئی وتی ہیں بالکل یا یہ اچھو مگوش کہ تو بلوچ ہے تو درآمدی ہے تو پلان جا کے نہ بلوچ بلوچ ہے انو میش میں سرا بلائیں یک مسئلہ جنجالا تکلیف ہوں گا اللہ تعالیٰ خیر کرم بیارا وہ باقی شن کستے معاش ہما وتی یک دھومی ہے امگرچ یہ کوشش ہے بمی بکنا نیک کہ بلوچ کو مارے سے چما یک پائے دے برسی پائے دے برسی بلوچ بلوچارا لگاتار گٹا مدے وتی براتارا لگاتار گٹا مدے تو دس رسی نرسی مہربانی میں دور رات کے معاش میں منت وار شکر گزارا میں قومے بھی منت وارا کہ میں 20 سال عبادت کروں گا میں گوشت دار گا میں ایک قابل نہ لیکن میں گوشت دار گا میں ہوتی قومے میں کسی پڑے ارچی کے زالبولے یا کستے میں کستے مرد آدمی نوکی جرنیشن یا کستے کجا بھی امچے نے من درست نہیں میں نتوار شکر گزارا ہوں کہ آؤ کے وقت ہمارا گوشت دارا اور میں ہوتی فنکارانی تمام نہیں ہمیں امید کریں ہوتی فنکاران چاہیے کسان تھا مزہ
کہ یہ اتفاقیا کے بے یا قدمی عزتا بکنے درسی نے عزتا بکنے سینئر ہے جونیئر ہے درسی عزتا بکنے درسان کستے منی دعائیں اور منی سلام شرما درس ماشما اللہ باوٹ اور سلام درس منی کستے سلام محبت پیار گو کستے ہوتی مہران گو من درس کو ہمارا سلام کہیں ہوتی سلامت باتت